الحمد لله إلها ما هذا سكله هذا وما هتسنتين وحنرجعنا يا إذا كعد سنا يا إلهم بليضة يدبل دقي دماشات كونوغا دمان دونو بدومي قبل كاسوغا لوفرية كريغين كيسيا جوغا مرتي شرف أدو قيمة بدنا نلا جوغتا إلا آمسوم هل برنا قدومي مدالة هلوغو دفتبل هيا مدالة هم بلي أنت رأينا وحن تعلان لا قبل هل مرة أنت سوكرة هل مرة كبحينا ميشان وين أنت ما شادو وحن ربا إن أنا نجا كفاءة إذا سنة إن فرصة ده إن فايف كم مينت أنا جوا هم بلي ونسمع ملح وين هم بلي ملح وين هم بلي دل حرية هم بلي هذا وقعد نجا دل قاضي نعب كي بعد نجا حرية سي أدوب كنا وحاتري كم من نخضة وحل هيل كرماجرو هدانا يا وينك الصوماليات شرفي نوتاي غارهان إن أنكو هدنا ربع عطك ها وينك قبل كبنادر ما أنت واد ماشات وايس مرحبين وام هاد علين واي وحن الله سبحانه وتعالى وقم هاد علينه وحن كبحني وحن صومرني قوضون قيري دباتو بربر دع دل قحن صومرني يوم مدى الصوماليات إنه يتبادن كل إحنا والادان الحمد لله إله ما هذا سكله مدن قدومي وكاغ ما هذا علينا بالشدة أن أتك أفر أحسن دمان وحن وكيلك وضن هاي ومد الصوماليات ميل والبقي جوغان وحن كو عام بحنا يهدان هاي شعب الصوماليات إن عن حقيق ذا مركي وحن لقبته أن كل شكرنا الله سبحانه وتعالى كان ما هذا علينا مدن قدومي شرفي نوتهاي قبلها الصوماليات صدن كسنة دالنا يا قحي يا دلكو ذا كبحي يا تدبل عن ودن يا عالن كان ما أنتي لنا على قدي جاي واحد جرى قبل بدن أو على ذي دلكو ذا كبحي جناحسي بدن كسمية قبلها الصومالي ذو حي كريان عرور ويدالين وان قحني وان دكتورني لكن ما أنتي وحن كم منا هي بارقة بالشدة بارقة بالشدة أفريقيا أيان كم منا هدانا مملكة قبل كبنادر قيمتي بارقة بالشدة أفريقيا gudigi ama wufudi ka socotay waxa kamid aha meelaha ay booqdeen xarunta aqalka dawladda hoose marti gelintaadii gudoomiye soo dhaweyntaadii intay wufudu joogtay waa kaaga mahadcelinayna guusha maanta la gaarana waxaan kan hay qayb hadaan hay gobolka banaadir anagoo matalayna umada Soomaaliyeed madaxweyne Xasan Sheekh Maxamuud madaxweyne Allaha xafido Allaha noodaayo waxaan leena madaxweyne hanbaliyo asagoo xanuunsan ee gacanta u shakaalan tahay ayaa laga yaabaa kuwa qaba uu ku jiray inay dhalantaad isaga jiraan riyo iyo ruwaayad laakiin la iskala bax waxaan rajaynaynaa codsanaynaa in madaxweynaha Soomaaliya sidoo bariga bulshada Afrika noogu daray in maamulka gobolka Banaadir uu kaga mid noqdo kontan iyo afarta aqalka sare ayaan madaxweynaha ka codsanaynaa war soo ma codsanayno war soo ma codsanayno waa in dastuurka la furo si aan maqaamka يا مجالدان متلاد يا الله كلا صاروا وحنا هاي هوان سوماليات مدني مدان كشقيني استديدان أقولان إن لبسوا ما أنت مال دربي كحاجة يسمجرتو شباب والحرية برجع أفريقيا لقلي مدح وين التاريخ ذا كحس دونتو شن مليون ومتلاد لعنا إن عن هل متلاد دودا ورسا سوما بنان كبار لبنان كسو بلنا ما هل كاسان حقوق ذا نسو تاجدونا هل كاسان كرات صندونا madaxweynahaana waa ummad cilinayna anagu ma rabno baryamaha waxayna waa xaq waa waajib waa muqaddas inaan helno matalaad maanta waa maalin weyn waa maalin farxadeed waa maalin aan isugu soo baxnay inaan madaxweynaha dowladda federaalka soomaaliya madaxweyne dal xoreeye xasan sheekh maxamuud aan dhahno madaxweyne mahadsani madaxweyne mahadsani madaxweyne mahadsani allaha ku xafido allaha ku guuleeyo hadafka siyaasadeed ee adigu aad leedahay maaha dhaqaale doon maaha wax kale waa inay hooyada Soomaaliyeed ay xurriyad ku noolaato ilmeena waxbarasho helaan caafimaad aan helno nabad aan helno waa inaan helno nabad Soomaa soo nabadda kama qayb qaadanayno soo horumarka kama shaqaynayno insha Allah hadalkaygu ugu dambeeyo qof walba oo muwaadin Soomaaliyeed ah ee haysta matalaad ee haysta wax walba
هاوغلادو إن غوبل كانون ياي غوبل أن لعلكن سوما غوبل كوغابين مايو غادال اللاب مينو غردار ريالي مينو شبابنا الرائي مينو هاي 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 همباليو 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 هويا ذا قربا جوكتا هويا ذا دالن هويا ذا باهن هويا ذا صوماليات أيا فهمي كرتا ee maanta ku nool toddobada wadan ee Afrika ee aan ku biirnay hantida ku haysto waxaan xasuusanayaa 1991 92 93 waxaan tagay wadanka Kenya ayadoo Soomaalida leeriyoonaayo leetakay banda maanta ma dhahay maayo wadamada leetakay banda waxaan ka midnahay bulshada bariga Afrika Soomaa hantideena taal dadkeena jooga wuu fakaray madaxweynaha billaah calaag wuu fakaray in dadka iyo deegaanka iyo bulshada iyo dhaqaalaha la badbaadiyo قدومي ملحويني ركتا قناعسي واجوغا ملحويني مالكينا إيا بلشدينا أيضاً إلا بدبادين رجينا يا قبلها الصومالي يدو أبنغا عنك شغينا ورنبلغا دينا إنا أبنغا شغينا سيدا قواريت الله بعثنا سو بعثمينا سو هرومركا كما شغينا إنو قدومي اللي باحيا ضيستا هوينك الصومالي يدو واحان تقرن هوينك الصومالي يدو واحان تقرن هوينك الصومالي يدو ودالي وحرمنا مال عن كل صنو مال مدحوين حتى شكسو كاي سنة ومجدنا مدحوين الله صعب هالمر هالمر الله يستاهلو ساسا يدك الربا بلنتين واتا سوما سومالي سومالي بالي سومالي سومالي بالي Somali, Somali Valley. Somali, Somali Valley. Can Kawarish the Didale? Can Shabab Kalata Galamale? Dal Horeye. Red carpet on Kudikdona Matsenit Waltaman. Hambalia, Hambalia!